مزي حاجة تصيرو هزيري ترى نقول حبيرو روح قدرك حاجة تعيرو ترى مزي حاجة تصيرو هزيري ترى نقول حبيرو هزيري ترى حاجة خاب حنا مالو وحدها Committee established to resolve border disputes between Somali. We have received a request. In the country of the Sudan, the capital of Sudan is Khartoum, and الوطن إذا كان استيو ترى من فلتو بمجرم فلتو مونت تواهيلو. سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا سنة كتكوننا وتر من يوتيو كم وتر نخلنا كمرنا كان كحنا حبريتا كسنقنا زغليو زبالكو بدرجة عالم بفلاي دما نكرنا أفريقيا يرترا دما بقت تبتزواري كسألوا زغلي زبالكو حبريتا أكيبة متيكم الله كم وترو تسميم كا مسمعن مستمغارنا باخم يقطفو لو مارسي سفيح زبالي أرسات كنت كفينا كابليتنا تقراي كمون إيرتراويان تفيزو ناي تقراي زبالوو أقرمت نقراتهم كنريب كنفتنينا بزوح عودتات كتنكف كفتني أبنتاويان إيرتراويان لما خقلت كفتني لومي في اللاب تكافر كلن يوزلو كتسمعوا ما بتعتني حتت لايك مقبار سبورت مقبار كل جزء مزخاخريو كيبل كوك حلفا كلني مجمريا قل بزي آخن جمرينا what's going on in Ethiopia استفل عليه حبريتات تزلني بزعب السودان بفلاي دما اسكا بزياني جمر what is going on بزيا حبريتات تبنات We have received a request for financial assistance to help Ethiopia address the significant challenges that the country is facing, including food insecurity, humanitarian needs, post-conflict reconstruction, and high inflation, and also to support the homegrown economic reform agenda, which aims to fulfill. So is it some was a long report cap IMF ويكا International Monetary Fund زمتيو إثيوبيا هذا 3 بليون دولار حجز ويكا تحد زبالة لقح كاب IMF كما تصاب بزح تثبيتات تقبر زلا أبز حلفة جن أمريكا بمن قدناي بلومبرج زوجته أبز حلفة فيديو سرح لكم يا ريخي كمتريوات غليهم إثيوبيا بتزلوا كنتات في الله أبكل المحران أبكل الرومون زلوا سقات concern ويكا سقات كم زلوا من سكفتا كم زلوا من قليزهم سكفتا مالتنا توم دما IMF لتجنزب كب كم زي كل مالتشو جدما تحرت article دما IMF أبتناتهم report أبي تبيع زلوا كنتات سقات كم زلوا سقات تلوهم دما جنزبهم invest قبرو كم زي دليو نتصوري مالتشو سلزي إثيوبيا أز جنزب زي كالعالم زي ليا جنزبيو نعون خطركب دما أبي بزي جنزب زي نوي حوانا بسبتانكس أنك خبضيو مغنياتو كالو كل من جناياتو دريقيو ويكا زبو حيلي لن تاونكو كرخباز خل كابزا IMF سركب نسوت ترغيبو كرغاغو نتقطب حجز قبر لي غلي كاوزايجن مستزخيز لو كنتات انا بزي بعاسك خي كم زخلي زنقرس كان اسمع Ethiopia's considerable economic potential. An October mission made good progress on how the IMF could support the authorities' economic program and the set of reforms that could underpin the requested program. Discussions are ongoing. Another mission to Addis Ababa is expected to take place in the coming weeks. Yes, I just wanted to ask on Ethiopia a follow-up, which is whether there would be any impact from recent U.S. concerns over human rights related to the government's counterinsurgency efforts. We've seen the State Department flag issues that might. So بحفشة تي قداي ناي human rights ويكا سبعة مسألات نا إثيوبيا أبي إثيوبيا زكبر جلوا كايدا تي بوليتيكاوي تاو كنتات ناتا course ناي كتابا كنتات دما بغات أبويز تلو مغنياتو أمام حرانا برومون زكايز له تمالز جمر خمسة كونن فلتينا أبتقراي ديغز بلا وجو غيرهم كاو تماهيرهم نتهاجر كالاي تشانسي بمنير ما بيحمد جن نتكالاي تشانسون انتقوني نجاراتو تسقماتو بوجهن عقرقرن تزيكين بسلام من قدي تفتح كم زي كل أبزي هذا الرجازي أبزي حجز لنا يا proved fact يقين زلوا أبي أحمد بديسكاشن كفتح زخل سبعي كونن بزتك بعافي زت زبلبر زت بتكبر زي فلتو سمنتلو قدامي أبي أحمد يو سلزي أبزين ريو زلنا دما نتكونتاتني نتنعونا تقصو نتكره بوزخل كونتات يخلوا له كانوا كونتات دما هنرينا بيتوبيا سترا كونتات دما the International Financial Institutions Act which would put in doubt US support and so the IMF assessment of that impact in Ethiopia. Thank you. Okay, thanks Eric.
So the same حتى يعني را حجنا بيكن كيدنا زي تكونتاتنا IMF أزي لعلا قد سنو زلومي قال أبز حلف وانا يفتق بحرز بالعرسي بزو حزارة بخينو نيرو زارس زي قد متناي سومالي لاندن قال نزبلو زولك قد نمخادنا listen to this one تقوداينا إثيوبيا دما بزو كبار هالكميو زي حجن ريا دما تقرم كونتاتيا أبي إثيوبيا انت عينت بوليتيكا وكونتات كم زلون اتا هاجر انت كم تمثلن جينا زين فولتو مع شجري زلو listen this one Committee established to resolve border disputes between Somali, Afar regions. A reconciliation committee aimed at resolving the enduring disputes in areas bordering the Somali and Afar regional states has been established. The long-standing conflict between communities residing in these regions has resulted in numerous casualties and extensive property damage. So انتهي لنا له نوح زقت على صقم امونغو كلت حجرات يكون كنزبل زلغو امونغو كللنا عفارن كللنا سومالن حجرات ينكوتن كللات بإثيوبيا نايدوب صقمن بأسن علون ابي إرترا اب مونغو كلل زوبا ماكلن زوبا دبوبن زلو بأسي بشمغلنا تفتح كوميتو قيمة جلز بحال سمينا نفلتنا ولا بكال هاجرون I think أبي ربات خن كون أمونغو أب أمريكا أمونغو تكساس أمونغو تكازلا ستيتن شمغلنا تفتيرو جلس هاي سمعنيها أبي إثيوبيا جن تنكللات eventually ناب هاجر جسن كخدا ويكا كنت ألاز دليا مخانا كابزي خاطري مخنياتو أمونغو أفارن أمونغو سومالين زلو كونتات نوح زيتان هي حدش كايكون نوح زيتان هي أمونغو تجراين أمونغو محران زلو كونتات نفلتنا أمونغو أورومون أمونغو محران زلو نفلتنا أمونغو محران أمونغو بين شامغول غوميز زلو كونتات فلتنا أمونغو أورومون أمونغو تيوم ساوزر ناشناليتيز بحال زلو بوتاتات دلو غامبيلا مس أورومو مس سوماليا there is so many endless أجمعات أمونغوتين هاجرات ما أمونغوتين كللاتنا إثيوبيا إذا دما هذا كابتيو نابنت نتيجرينا محران بولقايت كم مرايا نبيك معبل كم زغل درجة كل شيء مزار عبي عرسي بعالم درجات تفلت عرسي هتكال دما كندوق ولا حتى سلزي رقم سلزي توهبن بر نفسه زخالت سجمالهم أمونغو سومالن وروما بزح زي جريتشت بزح سبي زغتل أمونغو عفارن سومالن دما كمو جريتشت هالو بزح شجراتي زلو سلزي زهاجر زي بلا عينت سجم كم زي بلا كنفلت كنكلالنا اتناعتهم أو ما دما نحوارو زنجرات زنا زحلك خيدا يكلني واي اتي حقي هدا اتحقا منجس ويكاتاك أو ما نيتشبيا ببهيرن بعليتن زقوم مسلو زقوني اتعليت دما قدامنت ناتو بزعبا تعليتم بزعبا تزبني عفار بزعبا عفار يزحسب بزعبا إثيوبيا كالاي درجة ينعو كون زغل تجراي بزعبا تجاري بزعبا ناي تجراي يزحسب بزعبا إثيوبيا ما تجمع زحلف عمتات رينا تجراي هاجريا مزبلنيرو كالو دماكوميا أمحارا تونكو إثيوبيا زبل زنبري أمحارا ونبزوانزي بزعبا أمحارا مستجراي زلهم فتاة تريول لهم أوروميا عباي هاجر كجبرز دليو إثيوبيا زبهال حجيو أبسلطان سلوزلو يزدامس أزولمبر أوروميا تبل هاجر ترايز دلسي تا أديس أباد ما فين فينير سختمانا نابلي زارب تا فين فينير شفنا يتا أديس أباد سلوزخوني اتسومال لما completely geographical نف سوماليا زغربيو so there's so many problems in this region. Let's continue with that. According to a report by Gilu TV, the Ethiopian Islamic Affairs Supreme Council has taken on the role of mediator, facilitating a reconciliation process that promises cooperation and a brighter future for the affected communities. A collaborative effort has led to the formation of a joint committee. So, as the Camrio Zelena, Ati Abtad Zolo, بحزبي بحزب تاريخنا majority أو كات بحزب زيادة أورومو مخاني زنجر تكمل دما دهريو أمحرا سوماليس تجرايانس أفار أجو كمنا بليز قتل. So what we see in here تينا إثيوبيا fragility ويكاك ساكندي أبسون كف زلا مخانا زي كمزة عين زلو هجردما أبناء فيترو جزا زلو أمن كدر بيبلون كبحال كمزيو إثيوبيا أب فيترو زلا أبناء فيترو جزا تنبر هجريا ناب سوماليا جزا أمن مدر وياجنا يتقارسنا زي السوماليا نبعلو شفافين ومسلو زلو مر نويح عمتات marginalized ويكا استرسعيو عفار زنبال استرسع كلليو حقنا مزرعة مالتي زعبا عفار بزوحة بوليتيكا أبكال أي تقاسيني تقرأي يزو تقاس كتاما يجاب دبز ميديا انتري خايو بزعباني عفار ويكا بزعباني سومالنا إثيوبيا ينزبلا بلومبرغ ويكا أبرويترس ويكا لاي وزمي تعبريتا نيجو مزبزياتهم مبزعتو قداياتهم استرسعيو حقنا مزرعة مالتي أنا ميديا بزوح سلة زكاتل تمين ستريم ميديا انتاي صحيح بزوح زي on daily basis سلة زكاتلو these people attention أي رغبونيهم even أم حرام مستقول إليت مغانو أب تمين ستريم ميديا تعبيت ميديا تاتنا عالم ولا حتى يركبوني زلو
نجارو معرتنا مستقرأ زوادر ولا حتى كم زي بلو مجلس يدلي سأزي إثيوبيا the end of the day عبي بده كم زلوا كن رينا إذا كم زيلو خلو تم الصوماليا زجبر زلون توسيع كايو نبي جزء خيد خل حن تناي صوماليا مجمرنا حن تجبر ثلاث مزياس كنسمع ቀጠና ውዝግብ ሳቢያ የሶማሌላንድ እውቅና እቅድ ለመቀልበስ አስባለች መባሉን ማምሻውን በብሉምበርግ በኩል ተሰምቷል። ጉዳዩ ሃርጌሳን ሲያበሳጭ ሞቃዲሾን አስፈንጥዟል። ኢትዮጵያ በኤደን ባህረ ሰላጤ በተቸራት የባህር በር መልስ ለሶማሌላንድ ልትሰጥ ያሰበችውን የአገር እውቅና ለመተው እያሰበች እንደሆነ ነው ብሉምበርግ ዛሬ ባወጣው ሰበር ብሉምበርግ ካለ አርቲክል ቅድም ዝተወሰነ ሰዓታት ደውፅውን ነይሩ ንሱ ድማ አብይ አሕመድ أفدق بحري من سوماليلاند غيره من قدي كف سوماليلاند أفدق بحر كن ركبين عن سوماليلاند ما كم حجر ريكوغنايز كن قبراينا زبل ديل الاتحاد ورها هذا إسرا أربعة زجمروا له مع التينيرو سزي إزي زربازي أبزوانزي ماذا زمنت برقيب خمزلون أما قتلتا كم زي بلون أبي أحمد ما تحتي نزو كنتات زي كجوت فايدة الخمزلون من سوماليلاند ديل كجبر خلقونجن أتي كم حجر ريكوغنايز كقبراوي كم حجر قبلة زبل زنبرة فاريانت وكا تي بعتانسو يا اليو كم زلون كم زدنادن زلون لسوماليلاند مردن كون كلون سوماليا دما صبغ زينايو تمساسالي مزبز تحازيو امريكا بتشمغلو امريكا بين امريكا ماي كامري كونزغل anyway نسو بزي شمغلو منغدي انتي كغبري بحالالهم امونغو ኢትዮጵያን ሶማሊያን ዘተ ሰላም ክጅምር ምዃኑ ይነገራሉ ስለዚህ እዝውን ጎን ዝኸይ ዘሎ ምዕባለዩ ኣብ ሓደ ዓቢ ሄድላይን ኮይኑ ዘሎ ግን አብይ አሕመድ ካብቲ ናይ ሶማሊላንድ ዝብሎ ዝነበረ ኩነታት ንድሕሪት ክምለስ ተገዲዶም ዘሎ ወይ ድማ ነቲ ዝደፍዓሉ ዝነበረ ነጥቢ ይደፍዑ ከምቲ ናይ ቀደም ይደፍዓሉ ከም ዘየለ ምስማዩ እዚ ድማ ሶማሊያ ትገብሮ ዝነበረ ዲፕሎማቲካዊ ኩነታት ምስ ዓለም ይኹም ምስ ካልኦት ሃገራት ልዕሊ ኩሉ ድማ እቲ ምስ ቱርኪ ዝገበረቶ ኣብዚ ሓፃር ሪፖርት ላስምዓዮ ክሳብ ክንደይ ነቲ ዞባን ብፍላይ ኢትዮጵያ ድማ ዓብ ፀቕጢ ከም ዝገበረቶን ኣብቲ ስምምዕ ድማ ናይ ኣቢ ወይ ከናይ ብልፅግና ኣባላት ኢሎም ሶማሊያ ዘተ ሰላም ክንገብር እንከለና ቀዳመይ ትሕተናትና ምስ ግብፂ ዘለኩም ዝምድና ወይ ከ ግብፂ ኣብ ሶማሊያ ክትተዓታቶ ተሓስበ ዘላ ዳግመ ግምት ክትገብሩሉ ንመሕፀን ብምባል እቲ ናይ ግብፂ ልዑል ስግኣት ከም ዝፈጠረሎም ይገልጹ ኣለው እስከ ነዚያ ንስማዕያ ክምለሳ ኢና ዛ ሪፖርት ፖለቲካ ኢትዮጵያ ዘይ ምዕራዩ ንቀርና ኣፍሪካ ሕዝውን ዓብይ ሻቅሎ ተፈጢሩ ከም ዝርከብ ተገሊጹ ኣብ ቀርና ኣፍሪካ ምትእትታው ቱርኪ ሓዱሽ ኣሰላልፋ ይፈጥር ምህላውን ተሓቢሩሎ ዝርዝሩ ከም ዝስዕብ ክቐርብ እዩ Turkey's relationship with Somalia is arguably the most important in Turkey-Africa ties. ቀደሙውን እንተኾነ እቲ ሕዝቢ ቀርኒ ዝፅዋዕ ዘሎ ቀጠና ማእኸል ስሕበት ኢኮኖሚን ሓይልን ሓያላት ኮይኑ ዝመፀ ኮይኑ ካብ ኣሌክሳንደርያ ክሳብ ሮማ ካብ እስላም ክሳብ ኣውሮፓ ዓይኖም ዝተኽልሉ ቀጠና እዩ ነይሩ ኣብዚ ሕዚ እዋን እውን እንተኾነ እቲ ዝዓበየ መተሓላለፊ ንግዲ ዓለምና እዩ ስዊዝ ካናል ምስ ህንዲ ውቅያኖስ ምስ ባብል ኤልመንደብ መሓዙ ጥራሕ ዘይኮነስ ዋና ማእኸል ስሕበት ናይ ሓያላን ሃገራት እውን እዩ ኣብዚ ቀራን ከባቢ ብዙሓት ሃገራት ዓይነን ብምዕራፍ ወታደራውን ኢኮኖሚያውን ማእኸላት ንምህናፅ ኣብ ቅድድም ጸኒሐን ብነዳድን ቅርሽን ክሳብ አፍንጨን ዝተዓጠቃ ከምነ ሕቡራት ዓረብ ኤማራትን ኳታርን ሓያላት ሃገራት ኣሜሪካ ሩስያ ፈረንሳይ ኮነ ቻይናን እስራኤልን እውን ኢደን ኣብ ዝኸባባእተን ኣለዋ ኣብ ቀረዋን ድማ ኣብ ሞንጎ ሶማሊላንድን ኢትዮጵያ ዝተፈረመ ውዕሊ ኣፍ ደገ ባሕሪ ዘስዕቦ ውጥን ጎዝጉዛ ኣብ ጎኒ ሶማሊያ ኣለኹ ብምባል ናብ ዝቐራን ቀጠና ብሙሉእ ሓይላ ቱርኪ ክትኣቱ ጀሚራላ ቱርኪ ንግዛእታዊ ሓድነት ሶማሊያ እውን ክትከላኸለ ከም እትኽእል ዝፈቅድ ስምምዕነት ምስ ሶማሊያ ቅድሚ ሰሙናት ተፈራሪማያ ሕዚ ድማ ናይ ክልቴን ሃገራት ፍቕሪ ናብ ዝለዓለ ብርኪ ዘዕቢ ዝተባሃለሉ ናይ ነዳዲ መተሓላለፊ መስመር ንምዝርጋሕ ኣብ ስምምዕነት በፂሐን ኣለዋ እዚ ድማ ኣብ ቀርና ኣፍሪካ ሓዱሽ ናይ ፖለቲካ ኣሰላልፋ ፈጢሩ ከም ዝርከብ ይግለጽ ኣሎ The Somali government has approved a maritime security pact with Turkey. Turkey has been authorized to build up, train and equip the Somali Navy, and it's not just that, they will also defend Somalia's territorial waters. برجت أب مونغو سوماليان تركن زلو ركب نايك أربعوانا يكونن ناب سلطانا عدالنا أجوران سلطانات ون يخيديو سوماليويان نبريزدانت تركي زل على كبر اللوم سلمنتا انت تبهاله عالم الشباب أما قادشو بزفتسومو بزنبرا قبر رعدي نسوماليا فنفيناتا أب زنبرا تلوان الرسيب تايب إردوغان جن بيت سابو مولو حيزوم ناب مقادشو أب كلتشحن عسر تحدن عودة مقباروميو زو علتازي لب سوماليويان نا أنكارا كفوت كون كمز قبرون
ብዙሓት ተንተንቲ ይዛረቡ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ቅሉዕ ጆኖሳይድን ትፍጽም ብድሮንን ካልኦት መሳርሕታትን ንመንግስቲ ኢትዮጵያ ዘዕጠቐትን ስልጣን 4 ኪሎ ዘብዕ ኮይና ዝሓለወትን ሃገር ቱርኪ ሕዚ ድማ ኣብ ጎንታ ምስ ኢትዮጵያ ኣብ ውጥጥ ኣትያ ዘላ ሃገር ሶማልያ ደው ኢላላ ብፍላይ ቅድሚ ሰሙናት ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝተፈረመ ውዕሊ ብዓይነቱ ፍልይ ዝበለ እዩ ማያዊ ኣካል ሶማልያ ተባሂሉ ዝሕሰብ ክሳብ 638 ስኩዌር ኪሎሜትር ተባሂሉ ዝሕሰብ እንትኾን ኣብቲ ወታደራዊ ስምምዕነት ክልቲአን ሃገራት ግን ቱርኪ 832 ስኩዌር ኪሎሜትር ማያዊ ኣካል ሶማልያ ክትሕልው ዝብል እዩ እዚ ድማ ኮነ ተባሂሉ እቲ ኢትዮጵያ ምስ ሶማሊላንድ ዝፈረመቶ ውዕሊ ብቱርኪ ክሕለው ንምግባር ዝዓለመ እዩ ተባሂሉ ድሕሪ ዝስምምዕነት ድማ ብወገን ኢትዮጵያ እቲ ዝፈረመቶ ስምምዕነት ደጊማ ንምርኣይ ትሙክር ከም ዘላ እውን ኢሮዥያ ሪቪው ጸብጺቡ ይርከብ መራሕቲ ሶማልያ ኣብ ሓጺር እዋን ዝወሰንዎ ውሳነ ኣዝዩ ዝናኣድ ምዃኑ ይዝረበሎ ሶማልያ ብወታደራዊ ዓቕሚ በይና ምስ ኢትዮጵያ ምግጣም ከም ዘየዋፅኣ ብምፍላጥ መራሕታ ኣብ ትኽክለኛ እዋን ግቡእ ውሳነ ምውሳኖምን ኣብ ዲፕሎማሲ ንዝሰርሕዎ ስራሕን ናእዳ ተለጊሱሎም ኣሎ So, እንታይ ንርኢ ኣለና እዚ ንሪኦ ዘለና ሪፖርት is a very important report ኩነታት እዩ ሶማልያ ንኢትዮጵያ ኢትዮጵያ ብድዕ ነይርዋ ሶማልያ ኦርጋናይዝድ ኣይኮነትን ሰራዊታ ጽቡቕ ኣይተነጥቀን ኣሎ ህዝባውን ብዙሕ ደመቓቕል ነጥብታት ኣለዎ ግን استراتيجيكا بوتا تلك ربح بزح صقاتا تلك امخا ናይ ነውሕ ሽርክነት እንረብሓኻ ከውሕዝ ዝኽእል ሓይል ተለካ ዝገበረቶ ስጉምቲን ኢትዮጵያ ክሳዕ ክንደይ ገጻ ጸፍዑ ከም ዝመለሳ ስለዚ ኢትዮጵያ እዚ ሕጂ ዘሎ መንግስቲ ይኹን ካልኦት ደንደንቲ ሓይልታት ምዃኖም ኢና ንርኢ ዘለና I think ሓደ ግዜ ናብ ሓደ ካፕቴን ኣብ ኤርትራ ገጾም ከም ዘንባህቁ ዝገብሮም ኤርትራ ከም ዓይነት ዲፕሎማሲያዊ ድርዒ ዲፕሎማሲ ሎንዲ ግን ኣሜሪካ ብዕፅዋ መንገዲ ገይራ ንኤርትራ ካልእ ደገፍ ንኸይትረክብ ካልእ ሓገዝ ንኸይትረክብ ዝገብራ ዝነበረ ኩነታት ስለ ዝነበረ ነዚ ብምግንዛብ ዝመስል ፕሬዚደንት ኢሳያስ ካብቲ ናይ 2018 ጀሚሩ ብዙሕ ዲፕሎማሲያዊ ፃዕሪ ክገብር ፀኒሑ ዛጊት ዝረአ ናይ ሴኩሪቲ ዲል ኣይረኣናን ኣለና ክሳብ ሕጂ ብጭቡጥ ምስ ኤርትራ ውዱእ ዝኾነ ስጉምቲ ክወስድ ዝደለየ ናይ ራሻ ሓይሊ ድዩ ናይ ቻይና ሓይሊ ድዩ ወይ ናይ ካልኦት ሓይሊ ናይ ሳውዲ ድዩ ናይ ግብፂ ድዩ ዝኾነ ይኹን ናይ ሴኩሪቲ ዲል ተገይሩ ክህሉ ክእል እዩ ብተግባር ኣብ ኦፐሬሽን ዝረኽቦን ሰማዕኮን የለን that would be very very important ንኤርትራ ምስቲ ሰፊሕ ባሕሪ ዘለዋ ኣብ ደገ ባሕሪ ዘለዋ መሬታ እውን ኣዝዩ ነዊሕ ስለ ዝኾነ ከቢብ ኣይኮነን ኤርትራ ቀጣን ነዋሕ ስለ ዝኾነት ንምሕላዋ ንከምዚኦም በዓል ዓይነት ገበቲ ሃገራት ከም በዓል ኢትዮጵያ ውሽጣዊ ፀገማቶም ብናይ ደገ ፀላይ ክፈትሕዎ ዝፍትኑ ከምኡ ዓይነት መክቲኢ ምግባር ሰላም ክበካ ከም ዝኽእል እዚ ግን ቀሊል ኣይኮነን ብፍላይ ከም ናይ ኤርትራ መርሕነት ድማ ነገራት ኣስተውዒሉ ብጥንቃቐ ዝርኢ እንተኮይኑ ቀሊል ክኸውን ኣይክእልኒ ምክንያቱ እቶም ከምኡ ዓይነት ፓክት ዝገብሩ ከም ትርኪ ድዮም ካልኦት ሓይልታት ናቶም ጠለባት እውን ቀሊል ኣይኮነን ምክንያቱ ሶማልያ ካልእ ምርጫ ስለ ዘይብላ ወቅታቱ ትኽእል ኤርትራ ግን ነፍሳ ክትከላኸለሉ ትኽእል ዓቕሚ ኣለዋ ትፀገም ግን ኣብ ምክልኻል ጥራይ ኣብ ካልእ ከምዘይ ተተኩር ክገብሩካ ስለ ዝኽእሉ እቲ ዝሓለፈ 20 ዓመት እኹል መምሃር ክኸውን ይግባእ እዚ ናይ ሶማልያ ድማ ሶማልያ ነቲ ጉዳይ ፅቡቅ ጌራ ከም ተፃወተቶን ኣብይ ኣሕመድ ድማ ናብ ዝኸዶ ከም ዘይብሉን ሕጂ እታ እንኮ ተፍርህ እቲ ናይ ኣብይ ኣሕመድ ዕግርግር ዝነበረ ተጠውዩ ናብ ኤርትራ ገፁ ሪሞቢላይዝ ኮይኑ ከይመፅእ ስጋት ኣሎ ካብዚ ውፅእ ኢልና ተወሳኺ እስከዚያ ከም መዘከርታ ክትኮነኩም ስምዕዋ ለሳቸው መስማት እንዲችሉም ጥቂት ነገር በቋንቋቸው መናገር እፈልጋለሁ ሓውና ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ለማንቲ ንዘሰርካዮ ሓዳሽ በጣዕሚ ጽቡቕ ዝኾነ ሓሳብ ዘለኒ ምስጋና ተቀርበልካ ይፈቱ ምስጋና ጥራሕ ዘይኮነስ ንተሰዶ ቲም ከም ኣጋይሽ ዘይኮነስ ከም ኢትዮጵያዊ ተቀቢልና ንምምያጥ ድሎት ምዃኔን ኣብ ቢሮ ተቀበለ ከም ዘራረቦም ከሃብረካ ይፈቱ ብጣዕሚ ሓጎስ ይስማዓኒ ሰላም ህዝቢ ኤርትራ ሰላም ያታና ደረካ መልሓስ ኩንቱም ሓፊሮም ፀላእትካ ንመድሕቲ ኢትካ ዝወራረስ ጅግና ወለዶ ስግፍን ዘይነት ምእንቲ ሃገር ሓሊፉ ወሪስካ ፅሕማ ይዕፉ ንስለ ሃገር ሰንቲሩ توفر من عقله تجينا سبع منفسه وبخط وريسه وكان أخو مدين كله عم كل تحلو تجينا تربع مامو تقدر تحلو زي فريمو تشعته حتى يفهمامو
نملس زي كنتشين عصر شو مثلا برايم مينستر أبي ملقتنا بريزنت سياس كجبر كله جيم أوفر أبس تبع له جزء استزر بينيرو كابون أبو كنا متاعي كنا لنا مزح آخري هكونا نايله. Let's go back to another major development أبزلن كنا زلوا. قداينا السودان قربتنا بزحات السودان زلنا دما أنت سبعة قميتنا أنت بزعبة السودان نفلتنا. Listen حنت هاجر أوشتا فيروس انتاتي وكسع كندي كم زبرتة من حيلتها أوشت السودان وأقوله زي تصبيهم. Listen now زيارة يواب تعم تجرم كنا تاتي زيا تبغيرنا هاكن مهارلا تسفاي قبر مالتيو زي ممهاري يكبر كممهارنا يخلعك. So listen now. The country of the Sudan, the capital of Sudan is Khartoum, and Ukrainians and Russians are clashing there. Sounds hard to believe, but it is true. انتهي سمعكم. راشان يوكرينن أب يوكرين زي كونس أب سودان يواقول له واو أب سودان متيوم كبيروبا متيوم أب سودان روسيان يوكرينن واقول له تقرميو how سكب خميزي سمعوا. War in Ukraine has a new battlefield, the Sudan, where Kiev has put boots on the ground. But how did Ukraine end up in the Sudan, and why did it get involved in the first place? The conflict in the Sudan has been brewing for months now, though it doesn't get the kind of attention that Ukraine and Gaza get. This fighting has been on. More than 13,000 people have died in the Sudan. More than 8 million people have been displaced. Another 25 million people. So what is happening? Sudan, وقنا السودان ويقرقرنا السودان تاي زبل ساقوا سيدلو. The forgotten war. استرسع وق مغنياتو زقدو سلو عكار سلد سانه. سلزي أبتبوتاتي نايستفل عليه حيلتات جينا بحجون زي نفلطمون حيلتات كوس ومخانم أبتبوتاتي أبقداينا السودان بزح إيدي أتيجلو بزح عينات حيلي أتيجلو. سزي هذا كابت زجرم دما نا يوكرين نا روسيا وق أب سوداني كايسلو زلويو هجي every time حدش زينا خوت خلو زجرم زينا يدوت. Desperately need humanitarian aid, so it is a messy affair. And with Ukraine's involvement, it's getting worse. The conflict began in April last year. Kiev entered the picture around August, courtesy this man, Abdel Fattah al-Burhan, the de facto military leader of the Sudan, at war with his former friend and ally, who's leading the. So how does this whole thing happen? بخميز كله أقاتي من الزبل. والأربعة كتشان إسرائيل سلسلة توجناي السودان جميرو مس جمرة أبت مجمرة كل يوم حيلتات حيل لنا زبالة زر 40 يورو تحسوا سنة جزيجن تي RSF ويكاتعتق من الشعب بحماية بجنرال حماية زمرح فلوي درونات أطوارات كركب سلسلة جمرة بقت تانتناي بنك السودان زمرح زنبري ناي جنرال عبد البرهان كاب كارتوم كم زهد من ناب برسودان كم زعتون جيروا سلزي زل عليه upper hand ويكات زل على إيد تعتق ملشا ويكاتي ناي حماية حيلي كم زلوا جيرو زدما ناي أبكالو إنجليز إنيرا ناي إمارات حيل اللو كالو دما أبليبيا يخون أبكالو زلوا بزحت عتقاد جوجيله نتي ناي حماية زحجزوا نستفعل عليه ربحا سلز حوسوا ناتهم حيل سلز زبلة بزح استراتيجي كمان بوتاتات even كاب كارتوم كسب ود مدني نمدني قصهم ياخذهم زنبرون بزح شجر بزح سكات فتيرهم كم زنبرون أبتجزيتي زخونة حاجة سلز سعنا زي جنرال ناي نايتو سراويت ناي السودان حلاف زنبرة نيوك كم دما أبتنا حمايتي ناي إمارات حاجة رايكونن ناي توم ناي رشا بتوقع جللو ويكا برايفت مرسنريز بحالو فاغنر جروبس بحالو زي فاغنر جروب مس إمارات قويني يدسرح نيرو أكيد استعلامات زبالهم دما يحجزوا نيرو سلازي فاغنر جروب نمنتاي قبر نيرو أبتناي ورك عدانا بوتاتا زلو ربح سلو زلو أبت جداز نبرة ورك دما سلو زقد سمز نبرة أزي أجداس كفالنا توم نيرو نزل كنا تاتز مصراعيتي جنرال عبد البرهان نتنا يوكرين مراح يدويلو حجز الأبز حجز نايلو نسدما فلو يكماندو لي يخلو imagine يوكرين أب كم يكون تاتكلا كابت أمريكان أوروبا زحق زوز نبرة أسوارن فلو يحيلن ناب كارتون متيوم نتوج أبوشت كارتون كجبرو كم زخالو يزنقر زقرم كنا تاتي. At one point, these rebel forces were gaining the upper hand. Al-Burhan was on weak footing. He needed someone to rescue him. Guess who stepped in and invaded Ukraine? Al-Burhan supplied weapons to Kiev. Look at this photograph. That's a Ukrainian soldier with a Sudanese mortar round. كم دما أبتجزي وقم جمار السودان مورتارات ويكاجلة تتوقاسي ني يوكرين حق زمان كم زنبرو كم قبر ملت دما يوكرين حقس كم زهبوا ميزن الجرجلو. Burhan was helping Zelensky. So when the Sudanese leader sent an SOS, the Ukrainian had to respond. He dispatched commandos from Kiev, nearly 100 of them. Their first mission was to save Al-Burhan. The rebel group called RSF, or Rapid Support Forces, were closing in. They're led by this man, General Mohammed Hamdan Dagalo, better known as Hemeti. He wants to replace Al-Burhan, and this army is sponsored and controlled by the Russian state.
Now, Wagner is like a common enemy for Zelensky and al-Burhan. Wagner mercenaries are fighting in Ukraine. They're also fighting in the Sudan, in both cases against the regime. So what we see here, complicated report here. ብዙሕ ሓበሬታ እዩ ዘለዎ እንታይ ኢና ግን ክፈልጥ ዘለና ኣብ ጉዳይ ናይ ሱዳን ኢማራት ከምኡ ድማ ራሻ ኣብ ሓደ ግንባር ከም ዘለዉ እሱ ድማ እቲ ምዕራብ ናይ ትግራይ ናይ ሱዳን እቲ ዕደና ናይ ወርቂ መብዛሕትኡ ኣብ ኢዶም ከም ዘሎ ኣብኡ ድማ እንታይ ዓይነት ሽርክነት ኣለዎም ካላርስ እዩ and this explains also ወላ እኳ ኤርትራ ምስ ራሻ ፅቡቅ ዝምድና ጌራ እንተላ ምስ ፑቲን ፕሬዚደንት ኢሳያስ ፅቡቅ ዝምድና እንተለዎ ራሻ ኣብ ኩነታት ናይ ሱዳን ግን ምስ ሕሜት ስለ ዘላ ምስ ሕሜትን ምስ ኢማራትን ስለ ዘላ ኤርትራ ድማ ኣብቲ ምስ ጀነራል ናይ ሱዳን ምስ ናይ ብምብራቅ ዘሎ ምስ ሰራዊት ናይ ሱዳን ምስ ናይ አልቡርሃን ስለ ዘላ ምስ ናይ ስዑድያ ምስ ናይ ግብፅን ዝነበረ ኪዳን ስለ ዘላ ስቲል ምስ ፑቲን ወላ ኣብ ሓደ ፔጅ እንተለው ስትራቴጂካዊ ኣብቲ ዞባ ግን ዘቃዱ ምክንያት የብሎምን እዚ ድማ ንምንታይ ይገልፀልካ ናይ ፑቲን ኣብ ዝሓለፈ እዋን ፍሉይ ኣቀባብላ ኣብ ኢማራት ተገይሩሉ ነይሩ ናብ ስዑድያ እውን ከይዱ ነይሩ he is trying to balance among Saudian among ኢማራትን ዘለዎ ዝምድናታት ግን ሞር ኣብ ኢማራት ኣብ ሱዳን ስለ ዘለዎም ጥራይ ኮነን ብዙሕ ገንዘብ ናይ ራሻ ኣብ ኢማራት ኢንቨስትስ ኮይኑሎ ኣብ ኤውሮፓን ኣብ ኣሜሪካን ዝነበረ ካምፓኒታት ሄድኳርተርስ ናቶም ኣብ ኢማራት ኣብ ዱባይን ኣብ አቡዳቢን ዘሎ ስለዚ ኢማራት is very important to Putin right now ከምኡ ነቲ ነዳዲ ኣብ ናይ ራሻ ወሲድካ ኣብ ካልእ ኣብ ምዝርጋሕ እውን ብዙሕ ተራፅዖ ዘላ ሃገር እያ ስለዚ ኢማራት ኣዝያ ኣገዳሲት ስለ ዝኾነት ኣብ ሱዳን ድማ እቲ ቫግነር ግሩፕ ምስ ኢማራት ኣብ ሓደ ብሎክ ከም ዘለዎ እዩ ዝንገር ስለዚ ኤርትራ ድማ ምስ ኣንጻር ብሎክ ስለ ዘላ እቲ ዝምድና exactly at the same page ክኸውን ኣይክእልን እዩ ናተይ ንባቢ እዚ ምስታነ ዝሪኦ ዘለኹን ዘንብቦ ዘለኹን ኣብ ኤርትራ ዘሎ ምስ ራሻ ዘሎ ወላ ካብ ፅቡቅ ዝምድና እንተለዎ ግን ጥብቅ ዝበለ ዝምድና ምስ ኤርትራ ክትገብራ ይትደልኒ እያ ስለምንታይ ምስ ኢማራት ዝያደ ዝምድና ስለ ዘለዋ ኢማራት ድማ ናታ ስትራቴጂካዊ ቦታ ኣብቲ ቀይሕ ባሕሪ ቦታ ክትረክብ ስለ ትደሊ ዘላ ምስ ግብፂ ኢንቨስት ጌራቶ ዘላ ኣብ ግብፂ እውን ራሻን ኢማራትን ክልቲኦም ኢዶም ኢትዮም ኣለዉ ሕጂ ብዝዋን እዚ ኣብ ዝሓለፈ ግብፅን ኢማራትን ኣብ ፅቡቅ ፔጅ ኣይነበራን ሕጂ ግን ዓብይ ኢንቨስትመንት ጌራ ኣላ ኢማራት ምስ ግብፂ ፅቡቅ ዝምድና ኣሎ ስለዚ ኦቨርኦል እቲ ስትራቴጂ ናበይ ገፁ ይኸይድ ኣሎ ሕጂ ዊ ዶንት ኖ ሓደ ነገር ግን ክሊር እዩ ራሻ ኣብ ኤርትራ ሞር ኢንቨስትድ ንክትከውን ወይ ካብ ብዙሕ ቤዝ ንክትገብር ሓደ ካብቲ ናይ ኢማራት ኢድ ከም ዘለዎን ክፈልጥ ኣለና ካብ ዓሰብ ተሰይጎም ክወፁ ከለዉ ስዑድ ዓረብ ስለ ዘይትደልዮ ዝነበረት እዩ ስዑድ ዓረብ ግን ሪሊ ኣብቲ ዞባ ክትዋሳዕ ዓቕሚ ኣለዋ ዲ ድሌት ኣለዋ ዲ ካላርስ እዩ ሱዳን ድማ ኣብዘን ዝሓለፈ መዓልታት ምናልባት ተኸታተልኩም እንትኾኑ ንእሽተይ እውን ሓበሬታ ኣምፅኦ ነይረ መስለኒ ተዘይተጋጌ ናይ ኢራን ቤዝ ከልኪሎም እዚ ጀነራል ናይ ሱዳን እቲ አልቡርሃን ዝበሃል ኢራን ድሮንስ ሓጊዞም ነይሮም ኣብ ገለ ክፋል ነዚ ሕጂ ካብ ኬቭ መፅኡ ዝሕግዘሉ ዝብሎ ዘለኹ ካብ ኢራን እውን ገለ ድሮንስ ብመንገዲ ስዑድያ ገይሩ መፅዎ ነይሩ እዩ ኢራን ግን ኣብቲ ቦታ ናይ ገማግም ባሕሪ ናይ ሱዳን ቤዝ ደልያ ወቅዓዊ ሕቶ ኣቕሪባትሎም ነይራ ምስ ኢማራት ብኔዋትያቶ ዘላ እንተኾነ እዚ አልቡርሃን ከም ዝነፀጎ ተገሊጹ ኣሎ ምክንያቱ ኣሜሪካን ካልእ ነገራትን ኢዶም ናተው ስለ ዝኸዘሉ ኢራን ኣብቲ ቦታቲ ኣብ ሑቲ የመን ዘለዋ ቦታ ኣብ ማእከላይ ባሕሪ ቀይ ባሕሪ ድማ ኣብ ሱዳን ቦታ እንድሕር ዓብ ፀገም ክፈጥሩሎም ስለ ዝኽእሉ ካብዚ ወዲ ከምዚ ዝተበገሰ እዩ ሓደ ፍሉይ ስፔሻል ኤንቮይ ናይ ሱዳን መሪፃ ኣሜሪካ ማለት እዩ ስለዚ there is a lot of things going on ኣብ ዞባና ማለት እዩ I'm Tom Perriello. I'm the special envoy for Sudan, representing the Biden administration as we urgently work to end this war, get humanitarian access to all the Sudanese people, and ensure an inclusive. እዚ ትሪእዎ ዘለኹም ፍሉይ ስፔሻል ኤንቮይ ፍሉይ ኤንቮይ ወይ ከዓ ልኡኽ ናይ ኣሜሪካ ንሱዳን ጥራይ ኢላ ሓፂያቶ ዘለያ ናይ ኣሜሪካ ስቴት ዲፓርትመንት ስለዚ ሱዳን is becoming a battleground ዓብይ መባኣስን መገራጨውን መተሓላለኽን መቀጣቐትን ናይ ብዙሓት ሓይልታት ኮይኑ ዘሎ እዚ ከም ዝናበለ ከሎ ናይ ካርቱም ስእልታት ኣምፅልኩም ነይረ ከመይ ለዓንያ እታ ከተማ እቲ ሱጉን ዱርማን ዝመስል ዝበሃል ዝነበረ ኣብዚ እዋን እዚ ዖና ኮይኑ ከምዚ ነይሩ ኢልካ ክትዛረበሉን ከም ዘይትኽእል ኮይኑ ኣሎ ስለዚ ሓንቲ ሃገር ሓድነታ እንተዘይሓልያ ውሽጣዊ ሰላማ በዓላ እንተዘሪጋቶ ካልኦት ሓይልታት ኣብ ውሽጣ ንክኣቱን ተፍኪዳ game is over ሃገር ንክትዕረ ኣዝዩ ከቢድ እዩ ሱዳን ተመሊሳ ሓንቲ ሃገር ክትከውን እያ ኢልካ ክትሓስብ እጅ ከቢድ እዩ ኣብ ክንደይ ነገር ትምቀል ትኸውን እንታይ ክትከውን ብኸመይ ትኸውን ኢኻ ትብል ድንበር ምስ ኩሉ ዝተገራጨወ ሊብያ ራይዋ ሓያል ሃገር ሃብታም ሃገር ዝነበረት እያ ዋን ስፋሕ ምስ በለታ ዳን ክሳብ ሕጂ ክትዕረ ዘይትኽእለሉ ኩነታት ኮይኑ ኣሎ ልዕሊ ከባቢ 10 ዓመት ገይሩ ኣሎ ኢማጅን ሱዳን ድማ ልክዕ ከም ሊብያ ክትከውን ካብ ናይ ሊብያ ዝገድድ ከማን ክኸውን ይኽእል እዩ ስለዚ ኤርትራ ኣብ ዞባና ብዙሕ ኣብነታት ኣለና የመን ብንየውና ረይዋ ሰብ ንየመን ይስደድ ነይሩ ሎሚ የመን ሓዋእትዎም እንታይ ኮይኖም ኣለዉ ካብዚ ክንምሃር ተዘይክኢልና ካብ ምንታይ ኢና ክንምሃር በዚያ ጥራይ ክዛዝበኩም ዘለ ካብዚ ክንምሃር ተዘይክኢልና ካብ ካልእ ክንምሃር ኣይንኽእል ኢና የመን ፈሪሳ ሓያል ሃገር ዝነበረት
قدافي ديكتاتور يلوم عليهم تهاجر لومي أي تبلع تستقينا يمن ليبيا قدافي ديكتاتور يلوم قتلهم تهاجر فحفحاتيوا يمن كومو بعلم ديمقراطية قدم سينا يلوم أتيوم توعوا عيلا كاب هاجر ناب هاجر نريو زلنا كونتاتيو we need to understand political لو تدي كالي نجر قبر تخليها حد النت كان هاجر أو النت كان حليها إخا لو تختم ستغلمبر إذا عندارا كايدان ريو زنا برنا حجز إنه لون زريكم أب حدا يبصح حكاني نزيان اسمع جي ناب كالك سجريه إفريقيا مكاري زمن النور والعز زماني أرض الخير إفريقيا مكاري زمن النور والعز زماني شوف الجدود جباههم عالية جباههم عالية جباههم عالية مواكب ما بتتراجع تاني بجيب قدامه واقول للدنيا انا السوداني انا افريقيا انا السوداني سو ካብ ተጋሩ ዝመፀ ሓድሽ ሓበሬታ ወይ ከዓ ተደጋጋሚ ምትንኳላት ክንርኢ ክንፍትን ኢና ሕጂ and what we going to see ኣብ ዘለንከነ እዚኣ ትግራዊ ትጓል ምስ ሓደ ኤርትራዊ ኢንተርቪው ገይራ ንሽተይ መንስማያ ንዑርያት ክንገብር ኢና ድሕሪኡ ናብ ናይ ኤርትራውያን ክሰግር እየ ሓንሳብ ድሓን ኸይድ ንሓንሳብ ይዝሕትል ብዝተፈላለየ መንገዲ ኢና ንሪኦ ዘለና ነው ሕጂ እተን ቀንዲ ነገራት ነዚ ዝፀልዎን ኮይነ ንስማዓኒ ብወገን ኤርትራውያን ብወገን ኤርትራውያን ተቃውሞ እቶም ናይ ብሓቂ ለውጢ ኣብ ውሽጢ ኤርትራ ክግበር ኣለዎ ዝብሉ ንሳቶም ባይታ እንተዳ ዘይትረኪብ ባይታ ትብል ባይታ ትብል ቃል ብጣዕሚ ኢና ሕጂ ነስምረላ ዘለና ማለት እዩ እትብል ቃል ብጣዕሚ መዘራረቢት ኣብ ውሽጢ ተቃውሞ ምክንያቱ እንታይ ኢና ንብል ዘለና ባይታ እንተዳ ዘይትረኪቡ ኣብ ትግራይ ማለት እዩ بمنم عينت نزل من قصتي كنوردلو نخلي كونتات أيكلوني كنعليلو نخلي كونتات أيكلوني أما عاديها مش بزح نقدر نكبر هالو صنبور نقدر بزح نكبر هالو زي نايب الجيل محمد ونتري اللغي تسمعي اللغي بدحر بريتوريا يعني سقوينوس لازم كله نقدر زحتيلو مالتها يكون عندي بعد بدحر بريتوريا لا الباتون تنكيفو خون نخلي يصير بحالانو أو وشتي بزقبر نقدرات حجي كالسنه أبدأ قبل زقبر نقدرات انتهك قبر لنا بزبل نتي ناي ناي شعبها محاور اب دغزلو بخمين عونم كنو بزبل تلاعيلهم كم زلو تري الاخي يكون انت اتخاون تقراي تحت قبر تخلف ساعات معناته كتفقد لك يدخل اتيخا او يرتاوش تاتقعك كتملس مريثان بعلاته قومي توازل عدي كتفقد لك يدخل خون ندحر كوينو سي تبعت حابيرا بتقبرو نغري ኢትዮጵያ ከተሰማዓሉ ዲያነስ ነገር እዚ ስለዚህ እዚ ኩሉ እዚ ኣብ ወጢጣቲና ዘሎ ማለት እዩ እንተዳ ዘይ ኮይኑ ከዳ እንታይ ንግበር ኣብ ሱዳን ለኹን ክርከብ ክእል ባይታ ዝብል ኢና ንዋሳእ ዘለና ማለት እዩ ሕጂ እታ ባይታ ትብል ኢኻ ዓብይ ሴትባክ ረኺባ ከም ዘለና ሶ ምክንያቱ እንታይ እዩ ዘሎ ናይ ጂኦግራፊ ሽግር ኣለዎ ምሳሌ ሕጂ ምዕራብ ትግራይ ንትግራይ ጥራሕ ኣይኮነን ሲኢናቶ ዘላ ነቶም ተቃውሞ ከይተረፊኦም ሲኢኖሞ ዘሎ ማለት ምዕራብ ትግራይ ተዘሉ ብኡ ከኣቱ ይኽእሉ ስለዚ እቲ ኩሉ ገና ኣብ ዕፅዋን ክባን ስለዘላ ትግራይ ከም ባይታ ጌርካ ክትጥቀመላ ኣይትኽእልን ኣብዛ ሰዓት እያ ዘለካ ترى أخوينون مش يتبع سامعك يكون تخيل مالتي نو عزي حتى خل علمو كنت قلت من الوقت حزس ما قال سبايتا سلازي يوني ارترا قال سي حنسعي زحل حنسعي وعزلو قد محزون هو دغاب ايثيوبيات بايتا تطح بايتا يفطرن مو قال سون كغهاري قال نزل حساب على الكلامو من الوقت انا كل غزي زغرمنس ناي تبغسو صقم دي يكونن يو مخنياتو زباو جنبارن كمون حوحاتن قدم برتاوي قال سي عتكي علعلوم كقال سو خلو ندرغ سني افتو وشطي صلا خوينم ماخلو خوينم يم قال سو ونيرم حجي نمنتايو ابعلو افتي مريت ارترا ولا اب مريت تግራይ ولا بستفلالي منقدي ولا خنت عنتو زغا صرحا يكون سودان ون كم كالي ممارص غيركا توسد تخيلي خالوت ناي مبرق افريكا مواسنتي عدታት ون الله خم نجيبوتي زعما مسلا يمسلني مسوت حابير كم سرح له عدل نيرو ግን ናይ ተበግሶ ናይ ዕላማ ሕጽረት ስለ ዘሎ ሊኮነን እዩ ምናልባት ናይ ትግራይ ናይ ኢትዮጵያ ፋክተር ጥራሕ ገርና ንክንወስድ ዘለና ወል እንታ መስለክ ቦም ዝለክ ዘለኹ በቲ ዝራእናያ ተመክሮ ማለት እዩ ንምሳሌ ሕጂ እዚያ ናይ ኢትዮጵያ ኢትዮጵያ كله ባዕላቶም ሕጂ ይብልዎ እዮም So እዚ ዮሴፍ ገብረ ህይወት በሃል ኣብዚ ሓለፈ ሎሚ ደኣ ኩላ ስለ ዝሞተቶዩ ምስልስል ክብል ዝደሊ እምበር ነታ ኤርትራ ትበሃል ምብትታና ቀዳማይ
ዕላምኡ ከም ዝነበረ ብኣፉ ብዙሕ ግዜ ገሊጹ እዩ ንሱ ኣብታ ናይ ኣጋዝያን ትብል ሜንታሊቲ ዝነቐፀ ብጀካ እቲ ኤርትራ ምስ ትግራይ ሓዊስካ ሃገር ክትገብራ ኢኻ እንተዘይኮይኑ እቲ ካልእ ክፋል ናይቲ ሕብረተሰብ ዘየገድሶ ምዃኑ እንተኾነ እቲ ሕማቕ ተግባራቶም ኣክቹሊ ኣብቲ ዘረባናቶም ፅቡቅ ጌራ ሓቲታት ተቐማን 10 ግዜ ባይታሲ እናገለመለቶም ካልኦት ቀደም ደርጊ ምስ ኩሉ ታንክታቱን ገለን ከሎ ባይታ ስለዝሳኑ ባይታ ስለዝረኸቡ ድዮም ባይታ ባዕሎም እዮም ፈጢሮም ኣብ ሓዊ ኮፍ ኢሎም ካብትን እናሃደሙ ስለዝተቃለሱ እዮም ስለዚ ኣብ sometimes you wonder ኣብ ድሕሪኡ ዘሎ ብዙሕ መፅሓፍቲ ገይሩ ዝዛረብ ብዙሕ ግዜ እቲ ዝዛረቦ ግን ናይ ምንታይ ዓይነት መፅሓፍቲ ዘንብብ ንኽትብል እዩ ዝግድደካ ስለምንታይ ሰብሲ እናዓበየ ክኸይድ ከሎሲ ኣልበርት አንስታይን እንታይ ትብል ዴፊኒሽን ኣላቶ ናይ ፅላለ መስለኩም ፅላለ ማለት እንታይ ማለት እዩ ምስ በልዎ doing the same thing and expecting different results ተመሳሳሊ ነገር እናገበርካሲ ፍሉይ ውፅኢት ምፅባይ እዚ ኢንሳኒቲ ኢሉ ዲፋይን ገይርዎ ኣልበርት አንስታይን ሓደ ጥዑይ ሰብሲ ን10 ዓመት እንድሕር ከይድካ ብሓደ ጉዕዞ and if it's not working you got to change መንገዲ ክትቀይር ኣለካ these people never learn ካብቲ lesson ዝሓለፈ ዓመታቶም 30 ዓመት the same style ይኽተሉ ኣብ ኤርትራ እኮ እቲ ሰውራውን 30 ዓመት ወሲድሉ but they have tried many things ሓንሳብ ብሓፋሽ ውድባት ይኾኑ ሓንሳብ ግንባራት ይቕይሩ ሓንሳብ ኣብ ካልእ ከይዶም attention ክቅረቡ they try so many things but at the same time ድማ ነቲ ቃልሲ ድማ ሙሉ ሓላፍነት ወሲዶም ሙሉ ኣተኩረይቦም ይሰርሕሉ ነይሮም ትርፊ ግዜኻ እናመፃኻ ዝመፅእ ለውጢ የለን ሓደ ከምኡ ካልኣይ ድማ ኩሉ ግዜ ኣብ ካልኦት ተፀጊዕካ ምኻድ ሕጂ ክፅንሕ ኢሉ ክዛረበኩም እዩ ኣብ ካልኦት ተፀጊዕካ ምኻድ ካልኦት ሓንጊሮምካ ኣስመራ ከብፅሑኻ ምድላይ ስምዑ ሕጂ እንታይ ከም ዝብል ኮንቴይንመንት ወላ ታሕቶናቱ ፅብቕቲ እያ ነይራ ታሕቶናታ ፅብቕቲ እያ ኩሉ ግዜሲ ባይታ ይረኸብናን ባይታ ዳመን ክበካ ንዓ ወላቲ ናይ ብርጌድ ናይቲ ብሩህ መፃኢ ዝበሃል ሓላፍ ኣብ ዝሓለፈሲ ኢትዮጵያ ክናቲና ግን ፀጥታናትና ክዋሓሰልና ክኽእል ኣሎ ኦፊሳትና ክዳለወልና ክኽእል ኣሎ ወታደራዊ ክዳና ክዳለወልና ኣሎ ብረትና ክዳለወልና ክኽእል ኣሎ መግብናን ማይናን ክዳለወልና ክኽእል ኣሎ ላይክ ኮንሰርት ክገብር ዝኸይድ ከም ዘሎ ገይሩ እዮም ዝገልፁ ስለዚ ዲስ ፒፕል ናይ ረብሓ ቃልሲ ዘለዎ ናይ ረብሓ ቃልሲ እንታይ ማለት እዩ ልክዕ ከም ካልኦት ፖለቲከኛ ኮይንካ ኦፖዚሽን ክትኮን ትኽእል ኢኻ ኦፖዚሽን እንድሕር ኮይንካ እንታይ እዩ ተቃልሲ ጀስት ስራሕካ እዩ ደሞዝካ ትእትወሉ ኢንተረስት ናትካ ትሕልወሉ በናይ መንገዲ ካሽ ገንዘብ ተዘይረኺብካ ብካልእ መንገዲ ኣብ ዩቱብ ተዛሪብካ ዲኻ ኣብ ገለ ጌርካ ኣታዊታትካ ትእትወሉ ማለት እዩ ስለዚ ከም ጉዕዞ ናይ ስራሕ ክኸውን ከሎ እዚ ስራሕ እዩ ፖለቲካ ስራሕ ክኸውንካ ፀገም ኣይኮነን ከምዚ እናገበርካ ግን ለውጢ ፍሉይ ነገር ከተምፅእ ምሕሳብካ ወይ ከዓ ልዕሊ ዓቕምኻ ምዝራብ ኣብ ሪያሊቲ ወላ ሓንቲ እኳ ዘይብልካ ከምኡ ኢላቶ ከማኻዮም ቶም ህወሓት ዝነበሩ ከም ሮል ሞዴል ስሪኦም ዘለኻ ካብቲ ጥዑም ቦታታቶም ካብ ዩኒቨርሲታቶም ኢቨን ኣብ ህዝባዊ ግንባር ካብ ኣሜሪካ ከይዶም እዮም ሰሓብ ከይዶም ዝቃለሱ ነይሮም ስለዚ ዝኾነ ነገር ክትገብር ዘይትኽእል እንድሕር ኮይንካሲ መንገዲ ከዘይትቕይር ወይ ካልእ ነገር ክትገብር ዘይትፍትን but these people they follow the same principles ሕጂ ስምዕዎ ክሳብ ክንደይ ብዛዕባ ኤርትራ ሕማቕ ኣተሓሳስባ ከም ዘሎ ኣብዚ ንሱ ንኻሊእ ኢሉ ዘምፅኦ ዘሎ ተሓሳብ ግን ስምዕዎ ሕጂ ኮንቴይንመንት ማለት ከመይ ጌርካ ንትግራይ ንኤርትራ كم ديت نقص عس كبرة كم تجزلات تخوينا سي بنعقد درجة إنه أبتوسع هي بالله سلازين تدا كم زي proportionate سوون response كاد نيرو قال لنا قلت كذا خاني تيت فورتات نجبره ليش الريسبونس هاللمبر نهاي نخساي نزي نمكس عس إلهم زخورون سلع له سبات بزحت يوم نيرو بزحت يعني حجين مثالية بختشين عسل توتن كده نيرنا مالتي معات من الساعات فينا بمول زي انت نيرو بايتا يزدل نيرو مالتي بايتا أبتها من قصة بايتا جن كل جزء وين كفت ويكا مشل إمبي ويكا خساي زخانة إمبي تري كوينو برتع زخانة من قصة عسى ونخفتر تعالي أين بلد مالتي بوجن في أرديف شرشي تعالي نبلا وأنا أعتقد داخل كذا ليه كل جزء له سكمات هذا في الليل له أبو شيء له تي شجر زلوا هذا قطع عزعبي نجر so at the end of the day انتهي بزلوا كزارب كله نسكيس عليه دوس أزول لكن تي هو حد زبحال ويكا تي هو ديك زبحال نيرترا نعسر عمتات كونتيني دي قبرانير كونتينمنت زبحال نير كونتينمنت مالتك نتحجر زخون نجر كتجبر كم زي تغل and exactly the same people كابتا مرحسن تاي تبلتوت إيرترا سراويتو نتزبي بسلام كنا براي قبراني بلو كونتينت كوينا زل هجر كم يجرا أكتر قبري دسبيا تي ايرون ناتو كتزارب كلغا اتا هاجر كونتينت كوينا كونتينت مالتك اب كونتينر كتقمط مالتنا تاجر اب كونتينر زل هاجر سلمتاي زي معبلت سلمتاي كم زي جبرت سلمتاي تمنسي كابت جنبارا ديتوزو واي كونتينت كوينو مالتكو كل غزي اب سقاتنا يوق كم تلو زخونه خالن خي تجبر اب العليد ما اجدا اثيوبيا بينا خد جبرت خل اقمونا ينبرنزي اثيوبيا سراويتا اب جنبار معات غيرا زخونه اندحرستات لكم كناتوكم ينازل سق اب سقات كم زلوانا يرترات جبرا
بخاله بقال منسياتا غير خيت سرح دما بقطبه صنع غدا توردلا زخون يخم مخنيات زيبلو زخلنا تجبر خلون بعالزي اي سمعمني واي ኤርትራ ክትመውት እሞሽዑ ትናቶም አጀንዳ ምስትናይ ህወሓት ዝሰማማዕ አጀንዳ ስለ ዘሎ ብዙሕ ግዜ ዝመላለስ ነይሩ ከምኡ ከማቶም ኣብ ትግራይ ብዙሕ ግዜ እቲ ትግራይ ግን እቲ ናይ ትግራይ ፊሎዞፊ ትበዓል ሶም ዝድግፍዎ ዘለዎ ግን ናይ ኤርትራ ናጽነት ወይ ህዝቢ ኤርትራ ካብ ህግደፍ ወይ ካብ ሻዕብያ እውን ክእለ ይኮነ ዝደልይዎ እቲ ሃገር እቲ ህዝቢ ክጠፍእ ህልም ክብል እሞ ይርድኡ እኮ ክዛረቦ ስለ ዘይደሊ እምበር እሳቶም ንኢትዮጵያ ከዱ ከለዉ ክቃለሱ ይደልይዎም እዮም ነስመራ ካቶ ስመራ ናቶም ምዃና ንኤርትራ ንሰራዊት ኤርትራ ኣታው ዘሎን እቲ ዝሃድም ሃዲሙ እቲ ካልእ ሃሊቑ እቲ ዝጠምጠም እዩ እቲ ዝመውት መይቱ እቲ ሃገር ክርከብዋ ንባዕላቶም ንባዕልነዚ ድማ ቀይሕ ካርዲ ክቦም ይትገይም ናይ ኢትዮጵያ ነይሩ ኣይሰለጠን ወሓ ዝሓስቦ ኣይሰለጠን ኣብ ኢዶም መይታቶ ማለት እዩ ኣብ ሪያሊቲ እቲ ኩነታት ድማ ሕጂ ንድሕሪት መምለስስ ኢኖምሉ ባይታ ዝበሃል ድሕሪ ሕጂ ባይታ የለን ሱዳን ፋሒለያ I don't know ናብ ሱዳን ተመሊስካ ብፍላይ ብዙሕ ሕጂ ዘለዎ ኣቃውማ ናይ መንግስቲ ኤርትራ ኣብ ኤርትራ መፂኻ ፀገም ከተምፅእ ብሓይሊ ማለት ከቢድ እዩ ቀደም ተደይገበርካዮ ሕጂ ዝኸበደ ይክኸውን እዚኣ ጥራይ ኢልና ክንሰግሮ ንኽእል ግን ክንመሃረሉ ስለ ዘለና ዘቕርባ ዘለኹም እስከ ዚያሪና ኣብቲ ኔክስት ኣገደስቲ ጉዳያት ክሰግር ክፍትነ ለስንቱ ልስዑ ኮሪዕካ ተኹርዕ ወዲ ሳዋቅ ሳምር ዛልጢት ካስረኽብዋ ጆንቱራኻስ ሕጂ ይፍለጥዋ ጆንቱራኻስ ሕጂ ይፍለጥዋ ኣይተናሕስየሎም ይስበብዋ ናይተናሕስየሎም ይስበብዋ ኣይተናሕስየሎም ወይ ይስበብዋ ማይዶ ፀባብሎም ፍለጦም ፍኽር ኣንበር ቁም ነገር ዘይብሎም ፍኽር ኣንበር ቁም ነገር ዘይብሎም ሲዩ ክሳብ ዝብሉ ተንጎይተቶም ሲዩ ክሳብ ዝብሉ ተንጎይተቶም أنت عبي ممهر زي شبر أنت عبي ممهر زي شبر قديم تقاد لا يربو يتقبر الله خادو الله خاص كنبر نسخ زي بوس هاي نبر كدان كدين كالنا نزهاجر كدان كدين كالنا نزهاجر كدان كدين كالنا نزهاجر شيركنا شرح قرحي ورا تحديد هنا في راي بله انت خوين مفتحي سقب عبد خوين مفتحي شوقو خوحي عبا قوبيه لب عبيوب يا تعبي في واي فرنا بين كم زقويه لب عبيوب يا تعبي زادر في بزح ندحريت كم زمالاتكم ده قليسكم ليه بتحلفه فيديو نعي وناي بحق ابتوا نتي بدوتات ناي ورارات ناي ويانا زنبر ذكر سب زادر في زيا برقص ندحريت كم تملص قال يهون ما بدفعات كلهم تسمعوهم زنبركم صحيفكم لي واو ورا زي حليفك تعللوك اندي تعميو ابت غزيتن قليل كم زي كوني كلنا نفلطيو بزعبا زي قداي زيا ኤርትራውያን ጀጋኑ ኣሕዋትና ብዛዕባ እዚ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝግበር ዘሎ ኣብ ደገ ክዛረባ ሓንቲ ነዋሕ ቪድዮ ገይሮም ነይሮም ምናልባት ከይትኩም ክትሰምዑዋ ትኽእሉ ኣብቲ ሆርን ፖለቲክስ ትበላላትኩም እስከ ንእሽተይ ክፋል ንስማዓዮም But let me describe what happened. So it was quite early in the morning before the festival opened. Really, the opening ceremony was going to happen in the afternoon, and some of us were there at the festival to prepare. And because they had received a permit to protest in a very particular area where you see them up in this barricaded area, the police had in fact escorted them in. راحيل ولد اب بزعبا انت تزارب زلا مسيلكم بزعبا تي اب سويدن زغاطمه كونتات يا قرب تغلصو زلا تي نتي اب فيستيفال ناي سويدن زغاطمه اسك نسمع يعني شتي into that designated area. I don't know what the exact number of them was. I think they were close to 1,000, maybe 2. They were a lot of them. Once they came in, kind of marching in, and then once they actually all were able to come to that area, I swear to you, it took less than a minute, 2 minutes for them to
you know, as you saw, push down the middle barricade and storm the festival. Now you can't see it in the video, but the festival area for the in Stockholm, it happens in like a field. And so they were able to make the way all the way to the top. I had, of course, I stopped recording. They were starting to throw stuff. So I head back to what I think would be kind of like the middle part of the field. تي بزعبا انت تقلز هلا تي ፍጻሜ ናይቶም ብርጌድ ንሓመዱ ኣብቲ ናይ ፌስቲቫል ቦታ ዝገበርዎ ኩነታት ክሳብ ክንደይ ደሰንብት ኩነታት ከም ዝነበረን ክሳብ ክንደይ sometimes ህዝቢ ኣሕዋትና ኢሉ ንኽዛረብ ኤርትራውያን ኣለዉ እንዲኦም ኣብኡ I accept that ኤርትራውያን ከም ዘለዉ ከመይ ኤርትራዊ ግን ንሓውኻ ኤርትራዊ እንድሕሪ ኮንካ ናይ ብሓቂ ከም ሓውኻ ከምዚ ዓይነት ፍጻመ ንክትገብረሉ ትደፋፋእ ዶ ንዝብል መብዛሕትኡ ሰብ ኖ ይመልስ ኣብ ምንታይ ካ ዝወዓለ ኮይኑ ድሓን ግን ንስማዓያ ክሳብ ክንደይ ትራጂክ ዘሰንብት ኩነታት ከም ዝነበረ ክሳብ ክንደይ ህቀና ናቶም ሓደገኛ ከም ዝነበረ እያ ትገልጽ ዘላ and as I was sitting in one of the tents, they came, opened the tent, and started to inflict unimaginable damage. That violence happened for like at least a good 2 hours, like it was a war zone. And because of the nature of the field, they were able to surround it and attack anybody that was at the center, which mostly included older, elderly women and children. What we call our elders, right? Definitely our parents, grandparents' age. Let's talk about how the police, even though they had been informed of this violence, came ill-prepared to protect the Eritreans there. That's exactly what happened. They were prior to because mind you, like I said earlier in the show, all of this stuff has been broadcasted all over social media. Like we know it. They say as they recruit people, they say you know you hear. So it is ተገበረ ዓመት ወይ ከዓ ማህረምቲ ኣብ ልዕሊ ህዝቢ ኣብ ልዕሊ ዓበይቲ ኣቦታትን ኣዴታትን ህፃናትን ዝተገበረ ብጣዕሚ ዘሰንበት ከም ዝነበረ ፖሊስ ዝኣክል ሓበሬታ ተዋሂብዎ ከብክዕ ሕማቅ ምድላዋት ገይሩ ስንፍና ጥራይ ክትብሎ ይትኽእልኒ ኢኻ ሸለልትነት ከም ዘሎ ዘይተገዳስነት ምስ ግዜ እውን ተሓቂ ክወፅዩ ሕማቅ ዕላማ እውን ክኸውን ከም ዝኽእል anyway ናይ ብሓቂ ዘሰንብት ኩነታት ከም ዝነበረ ብዛዕባ እዚ ናይ መደብ ደቂ ኣንስትዮ ኣብ ብሓደ ኮይነን ኣብ ዝዛረባሉ ዝነበረ መድረክ ዝገበርዋ ነዋሕ ቪድዮ እያ ኣብ ካልእ ግዜ ኣገዳሲ ካልእ ክፋላት ኣለዋ ከምፃ ክፍትነ ንሎሚ ግን ነዚ ምዝ ንዛረቦ ዝነበርና ህዝቢ ኤርትራ ኣብ ደገ ክሳዕ ክንደይ ስምብራት ከም ዘጋጠሞ ምዝ ደንቢ ተቃውሞ ዘሎ መንእሰይ ብፍላይ ኣብ ብርጌድ ንሓመዱ ኮይኑ ነቲ ኤርትራዊ ፍትሒ ከምፃልካ ዴሞክራሲ ከምፃልካ ብእምንና ፈጋዕካ ከምፃልካ ክትብሎ ከለካ ክሳዕ ክንደይ ላግፅ ምዃኑ እዚ ውራይልካ ነቲ ህዝቢ ንምብስባስ ዕላማኻ ስለዘይሰለጠካ ከተበላሹ ኢልካ ዝበገስ ዳእምበር ብፍጹም ዲሞክራሲ ብሓይሊ እናፈጋዕካ ከተምፃሉ ከም ዘይትኽእል ኩሉ ሰብ ዝፈልጦ ኩነታት እዩ ግን anyway ከም ዘለዎ ኣቕሪብና ያለና ኣብ ካልእ ግዜ ብሰፊሑ ካቕርቦ ክፍትነ እስከ ኣብቲ ሪያሊቲ ዘሎ ሓንቲ ነገር ከሪአኩም ደልየ ኣለኹ ቅድሚ ናብ ካልእ ምኻድና እዚኣ እስከ ነስማዓያ ክልተ ቪድዮታት ኣለዋ ንግዜ ንተረኺብ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ እቶ ኣነ ካብቲ ዝቐረበ ርእቶ ዝተፈልየ ርእቶ ይብለኝ ንኻልእ ዓለም ዘይኮነስ ምናልባት ናይ ደቂ ኣንስትዮ ተራ መን ፈልጦ ከመይ ገይሮም ፈሊጦሞ እንተተባሂሉ ንሕና ዝያዳ ካብቶም ካልኦት ክንምልስ ስለንኽእል ኣነ ብእምነት ናይ ደቂ ኣንስትዮ ምንቅስቃስ መሰል ናይ ደቂ ኣንስትዮ ኣብ ኤውሮጳ ኣብ ኣሜሪካ ኣብ ዝተፈላለየ ካልእ ዓለማት ኣሎ ስለተባሃለ እሞ ንዕኦም ክንመስል ኢልና ዘይኮነ ናይ ብሓቂ ኣብ ጎንና ኮይነን ተቃለሳ ካብ ዝበዝሕ ግዜ ምናልባት ምግናን ከይመስል እምበር ኣነ እንታይ እዩ ዝብል ሰብኣይ ኩሉ ግዜ ተዋላዋላ ውሕዳት እዮም እቶም ሰብኡት ሰጥ ኢሎም ዝኸዱ ናይ ልበይ ምክንያቱ ኣብ ብስታቲስቲክስ ኣለና ዋላ ፅሑፍ ኣሎ ኣብ ታሪክ ኣይተገልፀ ንኸውን በሪ ኩናት መፅእ ሽግር መፅእ ጥሜት መፅእ ምስላም ዝበሃል ኣሎ ህድማ ናብ ፀላኢ ወይ ናብ ካልእ ቦታ ዝበዝሑ ዝሃድሙ ነግፈረግ ዝብሉ ብፐርሰንቴጅ ሓደ ሲሶ ነይረን ደቂ ኣንስትዮ ግን በቲ ቁፅረን ኣይኮናን ብቁፅረን ኣይመጣጠንን ብቁፅረን ናይ ከዳን ነይረን ዝበዝሑ ደቂ ተባዕትዮም ሃድሙ ነይሮም እዚ እውን ኣነ ምግናን ኢለኹም ብጭብቲ ስለንፈልጦ ኣብዚ ሕጂ እናሃንፆ ዘለና ሃገር ከዓ
ዝኾነ ይኹን ዕንቅፋት ክረኽበና ይደሊና ኩሉ ደቂ ኣንስትዮ ወዲ ደቂ ተባዕትዮ ኢልካ ፍልሊ ከይገበካ ብማዕረ ክሳተፋሉ ስለ ዘለወን እዚ ብንቐል ዓለም ቅድሚ ሕጂ ታሪክ ተጻሒፉ ተርፍ ድሕሪ ሕጂ ዘይሰርሕ ዘይኮነ ድሕሪ ሕጂ ዝሰርሕ ነገር እዩ እዛ ዘለዓልካ ሕቶ ግን ኣብዚ ከምዛ ዝረኣኹም እያ ኣብቲ ምህዳም ምምራኽ ደቂ ተባዕትዮ እዮም ዝያዳ ዝሳተፉ ነይሮም ካብ ደቂ ኣንስትዮ ንላዕሊ ስለዚ ታሪክ ናይ ደቂ ኣንስትዮ ናይ ኤርትራ ፍሉይ ምዃኑ እዩ ዝገልጽ ሓንቲ ቪድዮ ናይ መወዳእታ እዚኣ ሸር ክገብር ሎሚ This was a long time ago, actually, when I was still in school. እዚ ትሪእዎ ዘለኹም ሓውና ኤርትራዊ ተኽላይ ጣዕመ ዝበሃል ሲዮ ኣት ሲምባ ሱፐርማርኬት ሳብ ሩዋንዳ እዩ ብጣዕሚ ዘገርም ታሪክ እስከ ነስማዕ እዩ ንእሽተይ Partially, I was doing business as well. Later on, the parents, they helped me to move, to raise a capital, working capital. Then I moved to Ethiopia. In Ethiopia, I've been doing extremely good business, importation and distribution in the entire country. Well, unfortunately, you are aware that the Eritrean and Ethiopian border conflict also was not allowing us to stay there, to continue our life, our እዛ ሓውና ኣብ ኤርትራ ከም ዝጀመረ ቢዝነስ ስድሩ ኣብቲ መጀመርያ ከም ዝሓገዝዎ ኣብ ኢትዮጵያ ድማ ኢምፖርትን ኤክስፖርትን ጽቡቕ ቢዝነስ ከም ዝነበሮን ግን እቲ ናይ 98 ኩነታት ኤርትራውያን ዝጥረዝሉ ዝነበሩ ኩሉ ሃብቱ ተሃጊሩ ካብኡ ክጥረስ ከም ዝተገደደን ከመይ ገይሩ ህይወት ከም ዝፈጠረን ትገልጽ እያ ሓደ ዕዉት ኤርትራዊ ኣብ ሩዋንዳ ዘሎ እዩ ኣብዚ ዋን እዚ ኣትሊስት ኣብ ቪድዮ ክትግበር ከላ ኣብ ሩዋንዳ እዩ ነይሩ So we almost left everything behind. Thanks God, yes, we lost a lot of money. Still, we managed also to come with a working capital. Then everything was hard to restart again after establishing such wonderful company in Ethiopia. Then my idea was just to be within the region of East Africa. My focus was Kenya, to be honest. Then Kenya, I went there. I spent like 2 weeks researching if I can do something. I found it a bit difficult because of the security. At that time, Kenya was not stable. Then I moved to Uganda. Uganda, yes, Kampala compared to Nairobi was better in certain ways, but still there was some issues. I was not that much comfortable also to continue. So ከም ትሪእዎ ዘለኹም ድሕሪ እቲ ኩነታት ኤርትራውያን ኣብ ኢትዮጵያ ወላ እኳ ገለ ካፒታል ወርኪንግ ካፒታል ክሰርሓሉ ዝኽእል ካፒታል ተሓስኩ ግን ዝበዝሐ ከሲሩ ከም ዝወፀን ሽዑ ኣብ ኬንያ ካልኣይ ሂወት ክጅምር ተረኣየ ግን ርግኣት ስለ ዘይነበረ ኣብ ኬንያ ወይ ከዓ ፀጥታዊ ኩነታት ፅቡቕ ስለ ዘይነበረ ስክፍታ ከም ዝፈጠረሉ ካብ ኣብ ኡጋንዳ እውን ፈቲኑ ኣብቲ ዋንቲ ወላ እኳ ካብ ኬንያ ካብ ናይሮቢ ዝሓይሽ ተነበረ ግን ኣብኡ እውን ስክፍታ ከም ዝፈጠረሉ ኣብ ኪንሳሻ ናይ ዛሬር ሕጂ ድማ ዲሞክራቲክ ሪፐብሊክ ኮንጎ ኣብኡ እውን ከም ዝፈተነ ኣብ መወዳእታ ግን ኣብ ሩዋንዳ መፅኡ ኮፍ ከም ዝበለ እዩ ዝገልጽ sectors and countries in search for better opportunities, but later he ended up settling in Rwanda. From Kenya to Kigali, Bujumbura, and then Dar es Salaam. All searching for business, for opportunity. I found Kigali at that time, the market was very, very small, but the safety was there. At least the sign of peace was ahead. So I decided to do business here. I went back to China. I started buying things from China. So ከም ትሪእዎ ዘለኹም ቀንዲ ቢዝነስ ናቱ ኣብ ኢምፖርት ኤክስፖርት እኳ እንተኾነ ወላ ኣብ ታንዛንያ ብዙሓት ሃገራት ፈቲኑ ከም ዝኾነ ግን እንተኾነ ኣብ መወዳእታ ኣብ ሩዋንዳ ጭራ ናይ ሰላምን ተስፋን ስለ ዝረኸበ ኣብኣ ኮፍ ከም ዝበለን ሓደ 5-4 ሱፐርማርኬት ዓበይቲ ሱፐርማርኬታት ሲምባ ዝበሃል ቶም ሩዋንዳ ትነብሩ ትፈልጥዎ ትኾኑ እዚኣ ሱፐርማርኬት ቼን ሱፐርማርኬት ንሱ ዝውንኖ ምዃኑን ኣብ ካልእ ቢዝነስ ድማ ሳብ 400 ሰራሕተኛታት ዘለዎ ዕዉት ኤርትራዊ ቢዝነስማን ምዃኑ እዚ ቻነል እዚ ድማ ንከምዚኦም ዓይነት ሰባት ምስ ህዝቢ ኤርትራ ምልላይ ቀንዲ ስራሕና ምዃኑ ክንፈልጥ ክሕብር ይፈቱ ማለት The first consignment was 4 container and I managed to sell them in 2 weeks time. In 2 weeks time, 4 container. So we started, the first month was with 2 or 3 staff. After 2-3 months, we had 12. Then gradually now, everyone had become the mother company of Simba Supermarket. Everyone has 180 staff. Simba has more than 430 staffs, which is under one company. 2008, we started establishing with a good friend of mine, Mr. Gassana Charles, a supermarket which is called Simba. That supermarket, yes, he was importer, I'm importer as well at the same time, so we had difficulty in selling our goods. There was no that much supermarket at that time. So we created that supermarket, the people appreciated it. So now Simba has 5 branches. Hopefully we are going to open also the 6th one soon. In due course of different business encounters, Tekla points out his biggest. So ናይ ብሓቂ ተስፋ ዝህብ ኤርትራውያን ኣብ በዳሂ መድረኽ እውን ውልዕ ኢሎም ዝወፁ ኣብ ኩሉ ዓውዲ ከም ንሪኦ ድማ ተስፋ ዝህቡ ዜጋታት ምዃኖም ኢና ንርኢ ዘለና ምናልባት እቲ ዘለዎም ብድሆታት እቲ ዘለዎም ፀገማት
ولو كبزح عقبات اللوجن كنوك حليفهم كتمت زخولو أبنت كونونا زخولو أرأيا كونونا زخولو إيرتراوين نرزلنا and I hope اليوم عينة investors مثل إيرتراوين أب أفريقيا زلو أب أنغولا أب رواندا أب زامبيا أب كينيا أب أوغندا أب ساوث السودان أب كالوت هجراتنا إيرترا أب كالوت هجراتهم بزحات كم زلون أزيو لعول زخون السراح يسرحوا خم زلون اليوم سبع زياتهم دماء حدا معالتي ولا جنفر نبي إيرترا كفتو مدرك كفتر اللوم حجز كجبر اللومن دقف كجبر اللومن نايوتر من نيوتنايو أنا نعطي دماء كم زعينة كرو خلوه جبر اللي ويحجزني لني كون صبونا جر كرو خلوه كركب كلوه نباهم كسجرون صحاتكم دماء سمعكم فليتكم نزل كنتات زي نقدميت موسات كلنا خنواسا نيرترا دما حزباي تحتناتا ورقي كوني ولا بحري كوني ولا مريتا كوني ولا غاش بركا حزباي تقنص اغاناتا نحزبا دما اب كل زلو حلافنتاوي زيغا خوينو نخيد ابت زلو دما كمهارن قطبو كحيلن ناصواكو نايلو مارساب زخودي لاي غبرو سبورت غبرو ناتكم دغفكم وترو ناتمحصنكو مزياله بواخ فكمي اب كالار سكسام نراخب نفلدتو نتشاينا اب مجمريا سمانياتا تشايناويان اب سدد زنبرو اتهم كند ما بقسنا ابيتا كم زخونو بخمين تحريركم مجمريا نفسه كف تشايناو اب سدد كله جنزبو بعقباب حيزو اب زي اللي كي حششه اب كيبون ينفسخ قبر سلسنحي اب سمانياتا تقطبا قير جمره كل جنزبو من تشاينا ينفسخ يرملا ناي دغ حيلونه يدليا كالاي دما ناي بيزنس امر سلازنبرو بيزنس سلازفلتو زنبرو اب عدوم كيدوم لومي تزبلص بيزنسات ناي تشايناويان يمزوننو اتسالساي دما ننبسوم ندقومن كل غزي اب تمرتي اتوكيروم سلازخوت زنبرو اتزدلك كاب اوروباويان امريكاويان بقليلو اب حصير غزي تماهيروم نيوروباويان امريكاويان كمرحوم جميروم الله كاب اتوم تماهيرنا حبرتسبنا نخن وروري دوش كابرينا تشاكا علل بعدنا نصال بمرا بعلاولي ورقاو بانديرا دخيل له صوتك صبر جبر كاين